بولۇپ ماقۇللاشتۇرۇلۇپ ئۆتىدىغان بولسا، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە، پىرېزىدېنتىمىز ترامپقا شۇنداق مۇراجىئەت قىلىمىزكى، سىز بۇ قانۇنغا ئىمزا قويۇپ بېرىڭ، ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز. ئۇيغۇرلار توغرىسى بىر مىللەت، 21 مىليارد، كەچۈرۈڭلار، 21 مىليون ئۇيغۇرلار توغرىسىدا بىر قانۇننىڭ پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشى بىلەن ئامېرىكىدا رەسمىي قانۇنغا ئايلىنىشى. ھۆرمەتلىك پىرېزىدېنتىمىز ترامپ ئەپەندى، بۇ ھازىر ئۇيغۇرلار كۈتۈۋاتقان مۇقەددەس كۈنلەر. ۋەتىنىم ئۇيغۇرىستان. لاتاپىتىڭ جاندەك شېرىن، گۈزەللىكىڭ مارجاندەك رەڭدار، ۋەتىنىم ئۇيغۇرىستان. مەن شائىر ئەمەس. بۈگۈن كېچىلەپ بىر كۇپلېت شېئىر يېزىپ چىقتىم، ۋەتەنداش. ئاسىيانىڭ مەركىزىدە بىر نىشانە ئىكەنسەن، ئۇيغۇرىستانىم. ئوڭ ئىكەنۇ تالىيىڭ، نۇر پېشانە ئىكەنسەن، ئۇيغۇرىستانىم. رەھمەت. 435 نەپەر دۆلەت مەجلىسىنىڭ، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرىغا رەھمەت. 100 نەپەر سېناتور، ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ 100 نەپەر سېناتورىغا رەھمەت. ئامېرىكا خەلقىگە رەھمەت. جۇڭگو سىياسىتىنى مۇشۇ دەۋرگە، مۇشۇ كۈنگە، مۇشۇ ھالغا ئېلىپ كەلگەن پىرېزىدېنت ترامپقا ۋە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە رەھمەت. ئەپەندىلەر، شۇنى كۆزىتىپ ئالايلىكى، ئۇيغۇر مەسىلىسىنى يۇقىرى بالداققا كۆتۈرۈش ئۈچۈن قانداقتۇر لاببىچىلىق قىلىش كېرەك. شۇ گەپتىن باشقا گەپنى قىلمايسىلەر. مېنىڭچە، بۇ لاببىچىلىق قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى بىر ھاقارەت. ئامېرىكا دۆلەت مەجلىسىگە قىلىنغان ھاقارەت. ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى، ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى، ئۇ ئۆزىنىڭ مەنتىقىي يۆنىلىشى بويىچە مېڭىپ كېلىدۇ. ئۇ ئۆزىنىڭ مەنتىقىي تەرەققىيات جەريانى بويىچە تەرەققىي قىلىپ كېلىدۇ. ئۇ ئۆزىنىڭ مەنتىقىي باسقۇچلىرى بويىچە ئۈزلۈكسىز، لېكىن باسقۇچلۇق، باسقۇچلۇق، لېكىن ئۈزلۈكسىز ئۆزگىرىپ كېلىدۇ. ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى بۈگۈن شۇ يەرگە كەلگەندە، ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكىدا نۆۋەتتە قانۇن لايىھە بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بىز يىراقتا ئەمەس، ئۆتكەن يىل 2017-يىل 8-ئاينىڭ 21-كۈنى نەزەرگە ئالايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇ ۋاقىتتا پىرېزىدېنت ترامپنىڭ ئاسىيا، يەنى ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى، جۈملىدىن ئوتتۇرا ئاسىيا ئىستراتېگىيىسى بىز سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىگەن ئىدۇق. ئۇنىڭ نەتىجىسى بۈگۈن بىر يىلدىن 3 ئاي ئۆتكەندە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىنىڭ ماقۇللىشى ياكى ماقۇللاشقا سۇنۇشى ئارقىلىق بۈگۈن بۇ قانۇن لايىھە قانۇن بولۇپ چىقتى. گۈزەلدۇر. بۇ قانۇن لايىھەنىڭ ئىسمى گۈزەلدۇر. نامى گۈزەلدۇر. مەنىسى گۈزەلدۇر. ئۇيغۇر، سېنىڭ ئۇيغۇر ئىكەنلىكىڭدىن ئىبارەت بۇ ئىسىم. سېنىڭ پېشانەڭگە مۇشۇنداق تامغا شەكلىدە بېسىلدى، ئۇيغۇر. كىملىكىڭنى ئويلا. ئۆزلۈكۈڭنى ئويلا، ئۇيغۇر. مەيدەڭگە ئۇرۇپ، مەن ئۇيغۇرمەن دەپ، ئوتتۇرا ئاسىيادا ئورنۇڭدىن دەس تۇر، ئۇيغۇر. دۇنيادىكى مىللەتلەر قاتارىغا كىرىش يەنىلا داۋاملىشىدىغان بولسا، شۇنداق ئارزۇ، شۇنداق ئۈمىدتە ياشاۋاتىدىغان بولساڭ، ئۇنىمۇ بىر كۈنى، كۈنلەرنىڭ بىرىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىر يول بىلەن ساڭا جاۋاب بېرىشى مۇمكىن. ۋاقتى كەلمىگەن ئىشلارغا ئۇرۇنۇپ يۈرمە، ئۇيغۇرام. ۋاقتى كەلگەندە ئۇ سېنىڭ ئۇرۇنۇشۇڭغىمۇ قاراۋاتالمايدۇ. سېنىڭ تەلەپ ئارزۇلىرىڭغىمۇ قاراۋاتالمايدۇ. چوقۇم ئوتتۇرىغا چىقىش تېگىشلىك مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىۋېرىدۇ. مەن بۈگۈن تەبرىكلەيمەن ئامېرىكا خەلقىنى. ئۆتكەندە تەبرىكلىگەن ئىدىم. 21 مىليون ئۇيغۇر خەلقىنى تەبرىكلەيمەن سىلەرنى. تەبرىكلەيمەن ئۇيغۇر خەلقى سىلەرنى. تەبرىكلەيمەن ۋەتەنداشلارنى. تەبرىكلەيمەن، ھەممىڭلارنى تەبرىكلەيمەن بۇ مۇناسىۋەت بىلەن. لېكىن يەنە شۇ نېمە بولدى، يەنە ئاخىرىدا بېشىدا ئېيتقاندەك ھېلىقى خىتاي ھۆكۈمىتى ھازىر مەكتەپ پۈتتۈرگەن ئوقۇغۇچىلار قارشى ئالىمىز. جۇڭگو ھۆكۈمىتى بىز بۇنى قارشى ئالىمىز. شۇنداقلا مەكتەپ پۈتتۈرگەن ئوقۇغۇچىلار قويۇپ بېرىلىشكە باشلاپتۇ، رەھمەت دەيمىز بۇنىڭغا. جۇڭگو ھۆكۈمىتى ياخشى ئىش قىلسىڭىز رەھمەت دەيمىز، يامان ئىش قىلسىڭىز تەنقىدلەيمىز. بىزنىڭ بۈگۈن قىلىدىغان ئىشىمىز مۇشۇ. بۇنى قويۇپ بېرىڭ. ئەسلى قولغا ئېلىش كېرەك ئەمەس. ئەسلى يىغىۋېلىش لاگېرى كېرەك ئەمەس. سىز ئارتۇقچە قىلدىڭىز بۇ ئىشنى. بۈگۈن بۇ ئىشقا ئامېرىكا خەلقئارا جەمئىيەت ئارىلاشتى. ۋاقىت تېزلىكى، ۋاقىت زىچلىقى، ۋاقىت قىسلىقىدىن ئېيتقاندا، ۋاقىت ناھايىتى ئادىل، ۋەتەنداشلىرىم. مەسىلەن، بۇ يىل 9-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ دۇنيا بويىچە كوممۇنىزمغا قارشى تۇرۇشقا چاقىرىق قىلدى. 10-ئاينىڭ 4-كۈنى مۇئاۋىن پىرېزىدېنت پېنس بايانات خاراكتېرلىك ئەمەس، ئۇلتىماتوم خاراكتېرلىك ئەمەس، خىتابنامە خاراكتېرلىك دوكلات سۆزلىدى. ئۇنىڭ ئىچىدە ئۇيغۇر مەسىلىسى، يىغىۋېلىش لاگېرى مەسىلىسى، 1 مىليون كىشىنىڭ نەزەربەند قىلىنىشى تىلغا ئېلىندى. تىبەت مەسىلىسى تىلغا ئېلىندى. 10-ئاينىڭ 4-كۈنى. ئەمدى كەلدۇق. 11-ئاينىڭ 6-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا جۇڭگونى ئۈچىنچى قېتىم تەنقىدلەش، كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى جۇڭگونىڭ قاراپ چىقىش يولغا قويۇلدى. 11-ئاينىڭ 7-كۈنى خىتاي ھۆكۈمىتى تىبەتكە ئوخشاش رايونلارغا چەت ئەل سىياسىيونلىرىنىڭ كىرىشىنى رۇخسەت قىلىمىز دېدى، كىرىدىغان بولدى. ئۇنىڭدا مەن ئۆتكەندە سىلەرگە ئىزاھات بەردىم. تىبەت رايونلىرىغا ئوخشاش رايونلارنى تەكشۈرۈشكە بولىدۇ دېدى، كىرىدىغان بولدى. 11-ئاينىڭ 7-كۈنى. 11-ئاينىڭ 14-كۈنى مانا ئالدىڭلاردا تۇرۇپتۇ، كېڭەش پالاتاسى ئۇيغۇرلار توغرىسىدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويدى. كېڭەش پالاتاسى ھازىر سۆزلەيمىز لېكسىيەدە سىزگە. نېمە دېدى؟ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ئاۋام پالاتاسىمۇ مەسىلە ئوتتۇرىغا قويىدىغان بولدى، يا قانۇن لايىھە ئوتتۇرىغا قويىدىغان. ئىككى نۇسخا تەييارلىنىپ بېكىتىلگەندىن كېيىن بەلكى پىرېزىدېنتقا يوللىنىشى مۇمكىن. بۇنى سىز، بىز كۈتىسىز، بىز كۈتىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدىلىكتە ۋەتەن مانا مۇشۇنداق، يەنى ئۇيغۇرنىڭ ۋەتىنى، ئۇيغۇر خەلقى بۈگۈن مانا مۇشۇنداق كۈنلەرگە ئېرىشتى. شۇنداقلا مەن باشتا ئېيتتىم، بۇ قانۇن لايىھەنى ماقۇللاش ئۈچۈن ئۇيغۇرنىڭ چەت ئەلدە پائالىيەت قىلىۋاتقان ئادەملىرىمۇ ھەم ئۆزىنىڭ ھارماي، تالماي قىلغان كۈرەشلىرى ئارقىلىق بۈگۈنكى غەلىبىگە يېتىپ كەلدى. تەبرىكلەيمىز بۇ غەلىبىنى. ئاخىرىدا ئۆزۈم يازغان ھېلىقى بىر كۇپلېت شېئىرنى يەنە بىر قېتىم ئوقۇيمەن. ئۇنىڭ كۇپلېتىنى يەنە بىر قېتىم ئوقۇيمەن. نېمە دەيمەن؟ ئاسىيانىڭ مەركىزىدە بىر نىشانە ئىكەنسەن، ئۇيغۇرىستان. ئوڭ ئىكەنۇ تالىيىڭ، نۇر پېشانە ئىكەنسەن، ئۇيغۇرىستان. مەن يەنە تېخىمۇ كەڭرەك سۆزلىشىشىم مۇمكىن. مۇنىڭدىن كېيىن مەن بۈگۈنمۇ ھەم كەڭرەك سۆزلىمەكچى ئىدىم. يەنە ئۆزۈمنى تۇتۇۋالدىم. بۇ يەردە تۇتۇۋېلىپ خاتا گەپ يوق. يەنە سۆزلەيدىغان پاكىتلىق ماتېرىياللار بار ئىدى. بەلكى ئېھتىياج ياكى زامان ياكى ۋاقىتنىڭ ياكى رېئاللىقنىڭ تەرەققىياتى كېلىۋاتىدۇ. مۇشۇ تەرەققىياتنىڭ ئېھتىياجى شۇنى تەلەپ قىلىدىغان بولسا، مەن داۋاملىق بۇ توغرىدا سۆزلەيمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. رېئاللىق، ئۇ باشقا نەرسە. ئارزۇ، ئارمان، غايە، پىكىرلەر، بۇ باشقا نەرسە. ياخشىسى، سىزنىڭ، بىزنىڭ ئارزۇ ۋە ئۈمىدلىرىمىز ئامېرىكا دۆلەت مەجلىسى قويۇلۇپ تۇرۇشى كېرەككى، لېكىن ئۆزىمىزنى تۇتۇۋېلىشىمىز لازىم دەپ ئويلايمەن مەن. چۈنكى رېئاللىق باشقا، ئارزۇ ۋە سۇبيېكتىپ ئارزۇلار ئۇ باشقا نەرسە. شۇڭا رېئاللىققا ماسلىشىش، رېئاللىققا تەلەپ قويۇش، رېئاللىقتىن ئۈمىد كۈتۈش، رېئاللىقتىكى ۋەقەلەرنى ئارزۇ قىلىش ئاساسىدا ياكى ماسلىشىش ئاساسىدا ھېسابتا بىز ئۆزىمىزنىڭ پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرساق بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. مەن بۇنىڭدىن كېيىن بۇ توغرىدا يەنە سۆزلەيمەن. ئۇيغۇرلارنى تەبرىكلەيمەن. دۆلەت مەجلىسىنى تەبرىكلەيمەن. دۆلەت مەجلىسىنى تەبرىكلەيمەن. ئۇيغۇر دېگەن ئىسىمنىڭ بېشىدىن شىنجاڭ دېگەن ئىسىمنى ئۆچۈرۈپ تاشلىغان سېناتور ماركو روبىيوغا، ئاۋام پالاتا ئەزاسى، ئورتاق رەئىس كىرىستوفېر سمىتلارغا رەھمەت ئېيتىمەن.